گجانند سواميء ڪي جئه، بولو ايڪادشي مئيا ڪي جئه، بولو ڪپليشور مهاديو ڪي جئه، بولو لڪشمي نارائڻ ڀڳوان ڪي جئه، بولو ستگر ٽيئورام جي مهاراج ڪي جئه. پرڀو پريميو، اڄ جي جيڪا ايڪادشي آهي، ان ايڪادشي جو نالو آهي نرجلا ايڪادشي. معنيٰ هيء اگر ايڪادشي اسان رکون ته ان ۾ اسان کي جل به پيئڻو ناهي، وڌيء پورڪ اگر رکون ٿا ته. باقي اگر توهان نٿا رهي سگهو جل بنا ته ٿي سگهي ته جوس تي پي رکو يا ٿي سگهي چانهه تي رکو ۽ جي نٿو ٿي سگهي کائو پر ايڪادشيء جو ۽ باقي جي ٿي سگهي ته جيتري دير توهان جل واري سگهو اوتري دير واريو ۽ اهو چئي ڪري اڳ ۾ به مان هيتري دير واريندم ڀڳوان جي اڳيان اها پرارٿنا ڪري ته هيتري دير مان جيتري دير واري سگهيم اوتري دير واري سگهون ٿا. سڀئي چئو جئي شري ڪرشن. اچو پرڀو پرماتما پاسي ڌيان ڪيون، ستگر پاسي ڌيان ڪيون ۽ هن ايڪادشيء جو جيڪو ورنن آهي سو پريم سان شرڌا سان ٻڌون. هن ايڪادشيء کي ڀيمسين يا پانڊو ايڪادشي به چوندا آهن. ڄيٺ جي شڪل پڪش ۾ گهڻي ڀاڱي تاريخ نائين يا ڏهين هيء ايڪادشي ٿيندي آهي. وياس ديو ڀيمسين کي هن نرجلا ايڪادشيء جي ورت رکڻ جو اپديش ڏنو هو. ان ڏينهن کان وٺي هن ايڪادشي جو نالو ڀيمسين يا پانڊو ايڪادشي پيو. ان ڏينهن ورت رکڻ واري کي جل به پيئڻ نه کپي، ڇاڪاڻ ته نرجلا جو معنيٰ ئي آهي جل کان سواء. جيڪو منڇ هن ايڪادشي جو ورت رکي ٿو، تنهن کي سال جي سڀني ايڪادشين جو ڦل پراپت ٿئي ٿو. سڀني تيرٿن جي اشنان ڪرڻ جيڪو جيڪو ڦل آهي، سو ڦل هن ورت جي رکڻ ڪري اسان کي ملي ٿو. ڀائي اسان اگر تيرٿن تي ڪنهن ڪارڻ جي ڪري نٿا وڃي سگهون ته اگر هيء ايڪادشي رکنداسين ته اسان کي سڀني تيرٿن تي وڃڻ جو ڦل ملندو. هن ايڪادشي جي ورت رکڻ واري ڪري يم دوتن کان هي منڇ ڇٽي وڃي ٿو. معنيٰ هيء ايڪادشي جيڪو رکي ٿو ان کي ان جي سامهون يم دوت نٿا اچن. هن ايڪادشي ڏينهن جل ۽ ان دان ڪرڻ سان سڀني پاپن کان هي منڇ ڇٽي وڃي ٿو. هن ايڪادشيء جي ڏينهن جيڪو جل، ان، ڪپڙو، سون، جپ، هوم ڪيو وڃي ٿو، تنهن جو ڦل ڏاڍو سرشٽ ۽ وڏو ليکيو ويو آهي. هن ڏينهن تي جل، ان، گئو، گيهه ۽ مٺاين برهمڻن کي دان ڏيڻ سان شري ڀڳوان پڻ راضي رهي ٿو. هن ايڪادشي ڏينهن شرڌا سان ورت رکي اندرين کي روڪي شري ڀڳوان جو ڀڄن ڪرڻ گهرجي. جيڪو منڇ ايڪادشي ڏينهن ان کائي ٿو سو سمجهو پاپن کي کائي ٿو. مرڻ کان پوء اهو نرڪ ۾ ڀوڳي ٿو. جيڪو منڇ هيء ڪٿا پاڻ پڙهندو يا ٻئي کي پڙهي ٻڌائيندو، اهو هڪدم سرڳ ۾ ويندو. اچو ته سڀ گڏجي هن نرجلا ايڪادشيء جو مٿي چيل وڌيء موجب ورت رکون ۽ پنهنجو جيون سڦلو ڪيون. بولو ايڪادشي مئيا ڪي جئه. اوم ستنام ساکي ساکي شووهم جئه شري ڪرشن جئه جئه.